Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour tout le monde. Alors comme vous voyez, dans cette vidéo, on va faire deux choses à la fois. On va faire premièrement une préparation pour les compositions de français pour les premières AS. Et en même temps, on va faire une petite révision que nous allons tirer vers la fin. On va conclure toutes les caractéristiques d'un texte expositif. Le texte expositif. Expositif, qui donne des informations sur un thème. Nous allons voir le premier AS, la communication, les plans, l'environnement. L'environnement. Par exemple, il y a l'eau, la pollution. Qui m'engouffre par exemple les plans à la ville, la casba, par exemple qui m'a rien la communication des sujets à l'écriture à la alors on a que même parce que là on prend des maladies comme thème parce que ça fait partie de notre environnement, des problèmes qui menacent notre environnement. Bon, d'ailleurs, la lecture, en même temps, l'explication, là, je fais l'explication de ce texte en arabe, comme vous avez demandé dans les commentaires. Alors, avant de lire le texte, par exemple, on vous a donné le sujet, la source terre. هاي لاسورس فوسفور جوان 1988 ريفي يعني هنايا لا ريفي هي تمدنا معلومه ولا يعني هي لا ريفي يعني صحيفه ولا بون هنا عندنا لو تيتر اون ا با ان تيتر ما عندناش لوتر كي يكري لو تيكست عندنا لي باراغراف عندنا 1 2 3 4 5 6, 7. Nous avons 7 paragraphes. Je vous n'importe quel alinéa annonce le début d'un paragraphe. Par exemple, je voulais seulement attirer votre attention sur une chose. Si vous avez un vide, ou seulement une phrase, lettre là, c'est un paragraphe. C'est un paragraphe. Alors, c'est un paragraphe. Bon, alors, nous allons la lecture. Donc, sans eau, plus d'air, plus d'air, plus de vie. Notre bonne vieille terre pourrait connaître le sort des autres planètes. Aucune âme qui vive par manque d'eau, seules les tempêtes, des tempêtes de sable. Alors, je vous dis que vous donc parce que même le hawaï plus de vie notre vieille terre يعني هذا البلانيت تاعنا يعني هذا القاره ولا ماشي القاره هذا الكوكب هذا القديم تاعنا العجوز يعني كنا راح عرف يعني نفس النهاية تاع الكواكب الأخرى يعني هي اللي كانت ما تسكنش وما ما فيها حتى واحد يسكنها باسكو ما فيهاش الماء أوكين أم كي فيف بار مانك دو سول دي تومبيت دو سابل واحد يعني واحد يعني نفس ما تقدرش تعيش بدون ماء ما تقدرش تعيش بار لو مانك دو يعني ببلاك ليز هذيك نقص المياه واحد ما يقدر يعيش بنقص المياه غير لي تومبيت دو سابل غير يعني الرياح هذوك تاع لي تومبيت دو سابل زوابع رملية برك هي اللي تقدر تعيش بدون ماء ولكن يعني أي واحد عنده حاجة راهي ريسبير يعني راهي يتنفس فيه روح ما يقدرش يعيش بدون ماء نروحو نزيدو نشوفو هنايا أون أ لونتون كرو كو لو إيتي أبوندون كنا من قبل نخمو بون نقرا حتى لهنا وبعدنا ولا كيف كيف انا لونتون كرو كو لو ايتي اباندونت كنا دائما نظنوا ان الماء ان الماء راهو ليك متوفر بزاف غراتويت اي انيبيزابل يعني بلي هاد الماء هذه بلي يعني بدون ما تدفع الثمن تاعها يعني يا باطل يعني بينيفول ماشي بينيفول يعني غراتويت يعني ما تدفعش سوار باش يكون عندك الماء اي انيبيزابل يعني ما تنتهيش لا نهايه ايرور يعني خطا لو ايرور الماء هو غار يعني الى نادر انا بوكو ديبوازي بوكو كونستروي بنينا نحينا بزاف الاشجار ديبوازي يعني نحينا الاشجار بوكو كونستروي وبنينا في بنينا يعني بنينا في المساحات الخضراء بنينا في كونسيكونس لو سيكل ناتوريل دو لو اي تي بولفيرسي نتيجه انه هذا دوره المياه هذه الدوره الطبيعيه تاع الماء كانت مضطربه بولفيرسي لو دو سوي لو ميم سيكل يعني الماء العذب يتبع نفس الدوره تاع المياه ايفابوراسيون دو لو يعني تبخر الماء من بعد ايفابوراسيون دو لو دو مير تبخر ماء البحر من بعد فورماسيون دو نياج يعني تشكيل السحب ومن بعد بلوي الامطار لا كونسوماسيون اونو اوغمونت فيت اي لا سيتوياسيون سو ديغراد عندنا لا كونسوم استهلاك الماء طلع بزاف بطريقه رابيد يعني فيت تمتم اي لا سيتوياسيون سو ديغراد والحاله تاع الماء هذا تاع الكميه تاع الماء ايتو راهي في يعني راهي تدهور يعني راهي تنقص راهي تولي ماشي مليحه نيجاتيف لو بوتابل سو غاريفي الماء العذب راهو غير يولي نادر دان كوتي اغرافي بار لا سيشريس من جهه هو يعني بسبب لا سيشريس الجفاف اي لي زينونداسيون يعني الفيضانات ومن بعد لا بوليسيون اوغمونت لا بوليسيون اوغمونت وعندنا شوفوا ثلاثه صافي عندنا هذا لو بوتابل راهي ينقص على جال واش على جال الجفاف لا سيشريس لي زينونداسيون هي الفيضانات ولا بوليسيون ثاني راهي تزيد لا بوليسيون بيان سور كيما تعرفوا باللي راهي ليك ان فاكتور يعني كونتر لو دو لوتر l'irrigation pompe de plus en plus d'eau يعني هنا راه نهضروا على الري يعني في الفلاحه لاغريكولتور كونسوم 60 هنا شوفوا هاو هذه الفكره وهذا الشرح تاعها لاغريكولتور كونسوم 70% دو لو اوتيليزي دون لو موند 90 دون لي بيي اون ديفلوبمون ما يهمناش هذوك الارقام ولكن حنا عرفنا بلي في الفلاحه رانا كونسوميو بزاف الماء باش نديروا الري
L'eau pompée ou dérivée à des fins d'irrigation est gaspillée à 60%, car deux tiers de cette eau s'évapore avant d'entrer dans le sol. Bon, on a dit que l'eau de la rivière, de la roche, avec, le sol, parce que des fois, il dit qu'il y a à midi ou à l'alfnage ou à quelqu'un de chemise ou à chaboukou de matin. Donc, les rivières sont à la fois source d'eau potable et poubelle. Les rivières, les anhars, elles s'asphyxient malgré leur pouvoir auto-nettoyant. Elles ne peuvent plus résister à l'assaut des déchets. La pollution et tout. Donc, les rivières, elles ont confirmé le mât, une chabou maintenant. Selon l'Organisation mondiale de la santé, la moitié de la population mondiale souffre de maladies liées à l'eau. Avec 6 millions de morts chaque année, elle constitue une des premières causes de mortalité dans le tiers monde. Alors, l'Organisation mondiale de la santé, la population mondiale avec 6 millions de morts, 7 millions de morts, كل عام يعني تؤسس ولا دير اون بروميير كوز دو مورتاليتي يعني هي تكون سبب من الاسباب الاولى تاع الموت في لوتيرمون في البلدان العالم الثالث. عندنا لا دياري كيما نعرفوا لا دياري المهمه خي تعرفوا لا دياري ال سول توي 4 مليون دونفون يعني هذه برك يعني قتلت 4 مليون دونفون كيما تعرفوا انتم الماء اللي يشربوه هو ملوث يقدر يكون عنده دياري وهذه دياري تقدر تقتله. دونك لو اي دونجوروز بور لوم دي كيل كونتيان دي بوليون ميم اون دوز ريدويت. دونك عندنا الماء خطير بالنسبه للانسان عندما يحتوي على دي بوليون ملوثات كيما كنا نهضروا ميم بنسبه قليله جدا. Bon, allez, on continue. Donc, si l'on ne fait rien, un homme sur trois manquera d'eau dans 35 ans. Il faut modifier nos attitudes. Donc, si l'on ne fait rien, la mettre avec neige, via le hal khatera, un homme sur trois manquera d'eau. يعني رجل على ثلاثة راح يخسو الماء في في الخمسة وثلاثين سنة القادمة. لازم il faut modifier nos attitudes. لازم نبدلو سلوكاتنا وضعيتنا. Les Nations Unies, يعني أمريكا, ont constitué la Journée mondiale de l'eau, célébrée tous les 22 mars. يعني دارت أسست يوم العالمي للماء اللي يحتفلوا به في 22 مارس. L'idée selon laquelle le pollueur doit payer commencer à se répandre dans les industriel يعني باللي هذا اللي يدير تلوث اللي عنده انيوزين ولا ويطيش لي ديشي تاعو لازم يسلك عليهم وهكذا راه هذه الحاجه راح تنتشر في الاجواء في الميليو يعني ميليو في الاجواء تاع الصناعه وهذيك. De même, l'augmentation du prix de l'eau semble un bon moyen de freiner sa consommation et donc lancer une prise de conscience. Même aussi comme solution, يعني نطلعوا البري تاع الماء هكذا يحبس لا كونسوماسيون هذيك اكزاجيري الاستهلاك هذاك المفرط وثاني هكذا يكون عندنا وعي une prise de conscience. Bon هنايا mais au fait qu'attendons-nous pour apprendre les gestes qui nous sauveront des pénuries d'eau. يعني مش رانا نستناو باش نلقاو يعني باش نتعلموا الحوايج اللي ينقذونا من لا كريز دو من نقص الماء. Comme par exemple laver sa voiture avec de l'eau de vaisselle. يعني تغسل السياره تاعك بالماء نتاع la vaisselle, يعني تاع الماء تاع الاواني اللي تغسل بهم الاواني وما تغسل بهم لا فيسيل تغسل بهم لا فواتور سو سون توجور لي بيتيت ريسو كي فون لي غراند ريفير. هذا يعني بروفيرب باش يقول لك يعني ميم هذه تبان لكم تافهه ولكن شوفوا الحوايج التافهين دائما هما اللي يكونوا بدايات تاع الحوايج الكبار كيما يقول لك سو سون توجور لي بيتيت ريسو كي فون لي غراند ريفير يعني السواقي هذوك الصغيره هما اللي يديروا لا غراند ريفير. ان شاء الله كنتوا فهمتوا. نخليكم دركا ونروحوا لمرحله ثانيه وهي ريبوندر او كيستيونير. Alors on continue toujours, on va commencer par la première question. Donc le seul conseil que je vous donne, dès le début, vous survolez les questions, ou là vous lisez les questions, on va vous classer. S'il y a une question qui vous prend du temps, alors laissez-la à part. Dès que vous terminez les autres questions faciles, vous commencez par la plus difficile. Bon, on a la première question. Galek répondait par vrai ou faux. L'auteur de ce texte, dont les raisons du manque d'eau, dont les causes de la pollution, sensibilise les lecteurs au problème du manque d'eau. Propose des solutions. على مشاكل تاع الماء ولا يقترح حلول. هو واش قال لك يعني اقراهم في ربعه وسيل كو تو فوا يعني اون ريلاسيون افيك الكونتوني دو تكست الوغ تو مي فري او فو. راح كيفاش راح نعرفوا يقدروا فيها بزاف يكونوا فيها لي بياج هذه واش راح نديروا؟ راح باغ اكزومبل كيما الاولى هذه دون لي ريزون دو مونك دو. احنا سي فري راه يهضر على لو مونك دو. ها شوفوا واش قال لكم. قال لكم اون اكرو كو لو ايتي اباندونت غراتويت باردون ايتي اباندونت غراتويت اي انيبيزابل. ايرور خطا. يعني هنا راه كاين مونك دو. من بعد واش ولا يهضر لك يقول لكم هنايا باللي هاو شوفوا دان كوتي اغرافي بار لا سيشريس اي لي زينونداسيون هاو راهي لا بوليسيون اوغمونت دو لوتر كوتي ليغاسيون. Alors, allez, vrai. Vrai. Alors, donc, dans les causes de la pollution, est-ce que non, elle a la pollution? Oh, elle a la pollution, c'est vrai. Mais est-ce que je donne comme thème général ou je donne quelque chose de secondaire? Elle a la pollution. Donc, elle a pas quelques billets parmi les causes, la pollution. Donc, elle sensibilise. Est-ce qu'il sensibilise? Oui. Elle a chauffé. Si l'on ne fait rien, un homme sur trois, et vous, je vais aider la mère. Chauffe. Donc, lancer une prise de conscience. Elle ouaille. Elle n'a rien à se faire. Bon, je vous propose des solutions. Ça fait, elle est vraie, elle est faux. Elle est vraie. Est-ce qu'il propose une solution? Ah, voilà, il propose, bien sûr. Elle a l'augmentation des prix. Il y a le canaille, je vais vous
المهم هاكم شفتوا هنايا يركب ليها وراه لو بوليور هذا دوا بيي لي ديشي تاعو صافي هنا واش راني طوطوزينا في الحل صافي صحيح دونك حنايا شوفوا معليش نطولوا شويه مي نمدوا طريقه كيفاش نجيبوا الحل باش الحل برك دونك دو غولفي دون لو تيكست كات فاكتور كي روند لو غار يعني اربع عوامل اللي ديرنا ترجع الماء بلي غار يعني نادر دونك نحوسوا عليهم نحوسوا عليهم حنايا شوفوا هنا نبداو بون لي كات فاكتور عندنا بون شوفوا هنايا قال لك On a longtemps cru que l'eau était abondante, gratuite, inépuisable. Erreur, l'eau est rare, on a beaucoup déboisé. Je vois. Parce que quitte la chèvre, il y a une chèvre. Donc, beaucoup construit. Qui n'est pas de la barrière et tout. On va dire rien dedans. Donc, je vois. Maintenant, construction. On va dire maintenant, sécheresse. Oui, d'un côté, la sécheresse. Les inondations. On va dire, je vois, l'agriculture. Bon. Donc, la pollution augmente. Maintenant, on va dire, je vois, l'irrigation. وعندنا لو غاسبياج دونك هذا سؤال شويه صعيب باسكو علاش حنايا ماناش مولفين بالطبيعه يعني تاع لي سوجي اللي نخدموهم لي كوز لي كونسيكونس يكونوا يعني في بلاصه واحده بصح هنايا شغل جو في جو يعني في باراغراف 1 في باراغراف 2 الو اون كونتيني توجور افيك لا كيستيون سويفونت دونك 3 l'eau peut être nocive pour la santé de l'homme. Relevé dans le texte la phrase qui le montre. يعني قال لي هنا الماء يقدر يكون ضار لصحه الانسان خرج لي لا فراز لي تبين لي هذه شوفوا عندكم نوسيف سواء تلقاو كلمه هي نصيب وتتعاود سواء تلقاو سينونيم تاعها راح نحوسوا حنا وراه لو وراه وين يهضر على لو دونجي تاعو ما تروحوش تحوسوا نيمبورت او نو شوفوا هنا كيعطيكم سؤال كلمه تروحوا تحوسوا وين كاين لو وين كاين نصيب وين كاين دونجور وين ولا وين باراغراف انا نهضر عليه على لي دونجي تاعو شوفوا هنايا نوريكم سولون لورغانيزاسيون مونديال دو لا سانتي لا موتي دو لا بوبولاسيون مونديال سوفر دو مالادي لي هي الو هذه تقدر تكون فراس شوفوا سوفر هذه فين اسمها حاجه ضاره دونك هنا سوفر دو لا مالادي دونك افيك 6 مليون دو مور شاك اني ال كونستيتو شوفوا نقدروا نهزوا هذه فين ال كونستيتو لون اون دي بروميير كوز دو مورتاليتي هذه يعني ضاره بعد عندنا هنايا تيير موند بون عندنا شوفوا انا نسيت ما قلت لكمش يعني بون شوفوا كوز دو مورتاليتي اكوز دو لا دياري لا دياري هي الاسهال كنت قلت نسيتها باش نقولها لكم ماشي هي نسيتها ومن بعد عندنا واحده اخرى هذه تبين لنا باللي لو اي دونجوروز شوفوا خطيره يعني ضاره هذه هذا طبعا فراس بصح شوفوا قال لكم خرجوا لي فراس خرجوا لي فراس تبدا منها خلص هنا حاجه ولا شوفوا كتبتوا هذا لو اي دونجوروز بوغ لام ديروا دي بوان وتخلصوا ريدويت مع الاخر خطره ما دمنا لكم اون فراس باسكو في الباك راهم ينحيو كي يقول لكم اجبدوا لي فراس تجبدوا له اكسبريسيون راه ينحيكم دوكا نروحوا لا كيستيون الاخرى Donc on a beaucoup déboisé, cette expression signifie on a beaucoup planté, on a beaucoup arrosé, on a beaucoup arraché, bien sûr, on a beaucoup arraché. Donc on va voir cinquième. Retrouvez dans le texte le contraire du mot souligné. L'eau était abondante, yani biwafa, fréquente. Donc on va voir le contraire de l'ex taha. L'ex taha ou chiwa. Madame Hadi Mtoufa Mtoujda ou disponible. Yani le rare, hiya, le rahi. غار ولا غاريفي المهم غار هي لو مو تاعنا اللي راهو ليكم متواجد هنايا سي سا ايغور لو ايغور شوفوا هنايا كانت ابوندونت متوفره بزاف ايغور مي لو ايغور يعني هنا نادره وهنايا متوفره نروح نزيدو نشوفو سؤال واحد اخر La lutte pour la préservation de l'eau ne concerne pas uniquement les Nations Unies ou le gouvernement, mais tous les habitants de la Terre. Il y a des gens qui ont fait des choses, mais il y a des gens qui ont fait des choses. Donc, il y a dans le texte deux phrases qui le montrent. Il y a des gens qui ont fait des choses. Alors, nous allons vous montrer les deux phrases. Donc, je vous montre. Je vous montre la phrase. Il y a des gens La lutte pour la préservation de l'eau ne concerne pas uniquement les Nations Unies ou les gouvernements, mais tous les habitants de la Terre, de la planète. Je trouve, si l'on ne fait rien, un homme sur trois manquera d'eau dans 35 ans. Il y a une matanèche, regardez les États-Unis, ou la Kemenes, ou Fanny la phrase, il faut modifier nos attitudes, yani, باش نقدروا نبدلوا دونك واش هو الحاجه اللي بينتنا باللي هذه الحاجه ما تخصش برك البلد برك تخص الناس كامل شوفوا هنا عندنا نو يعني تاعنا كامل وهنا انا سور 3 يعني هضر على الناس كامل دونك نروحوا للسؤال الاخر عندنا 8 7 عندنا غولوفي دو تيكست اون انيميراسيون يعني الانيميراسيون هي باغمي لي بروسيدي اكسبليكاتيف اللي نعرفوهم كامل واللي مهمه كثيرا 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 مهمه بزاف راني درتها في البلاي ليست ودرت تمارين عليها ماذا بكم تروحوا تشوفوا في صلاحكم باسكو ما كنتش راح نضيع وقتكم باسكو داخله بزاف في البكالوريا هذه وداخله في الدوزيام في الطوازيام في لي بروجي كامل هنا شوفوا باغ اكزومبل عندنا بزاف بيناتهم يكونوا فواصل باغ اكزومبل شوفوا هنايا ليفابوراسيون من بعد شوفوا بلوي من بعد شوفوا وين كاين عناصر وين كاين عناصر هذو العناصر سواء يكونوا بلي تيغي سواء بلي فيركول سواء دابور اونسويت فوالا شوفوا كيما هذه دان كوتي دو لوتر يعني هنا درنا انيميراسيون شوفوا هنا نعطيكم مثال واحد اخر شوفوا هنا كيما بدينا نديروا ليغيغاسيون بون شوفوا هنايا نستناو نحوس لكم عاودوا لي باسكو ما عرفتش نحوس الكاميرا شوفوا انا قلت لكم شويه ديناها من الاولى سون زو بلو دير بلو دو في هذه الاولى شوفوا هنايا ايتي اباندونت غراتويت اي انيبيزابل بون شوفوا الاخرى aggravé par la sécheresse, les inondations et la pollution. On a énuméré les solutions. Il faut modifier nos attitudes.
lui paye. Sauf que, bah, l'idée selon laquelle le pollueur doit payer, de même l'augmentation du prix, elle s'ennuie en énumération. Parce que, par exemple, Michel Ouad, par exemple, ça roule. Quand il y a l'arbre, il y a l'arbre de Kibir Talaro, quand il y a l'arbre, énumération. Il y a une tête. Et qu'on aura un assez. Maintenant, je vous d'ailleurs, oui, t'as réécrit à la forme active ou passive. L'eau pompée ou dérivée à des fins d'irrigation est gaspillée à 60%. B, l'agriculture consomme 70% de l'eau utilisée dans le monde. Il faut chercher une traitement. Il y a la voie active, la voie passive. Ça me fait un coup de tête. Il faut chercher l'eau pompée ou dérivée à des fins d'irrigation. Ouais, elle doit être. Mais elle doit être la forme passive. واش معناتها فاسيل بلي هذه وقع عليها الهدف الفعل عندنا هنايا شوفوا لاغريكولتور كونسوم 70% دو لو اوتيليزي دون لو موند عندنا لاغريكولتور وعندنا كونسوم الو هنا ما عندناش اكر عندنا فير صافي هذه اكتيف لازم واحد تعرفوا هذه المراحل باش تقدروا تحلوا من بعد شوفوا لو بومبي وديريفي ا ديفان ديريغاسيون ماهيش مهم انا هذا كل زايدين انا هو ماشي يهمني دونك هذا هو لو سوجي ابارون هذا سوجي صافي واش نولي هذا ماده ما حنا نديرها في لا فوا انفيرس الو هذا راح نحيه راح نحيه هذا واش يولي هذا اتف واش هو لو كونتاو لازم تكتبوها بريزون لا بغيتو تخدمو خدمه مليحه باسكو اذا ثاني داخل في الباك صح طريقه شويه واعره دونك اي غاسبي يعني هذا يولي هذا الفعل نكونجيدي واحد البريزون يعني غاسبي دونك وين هذه غاسبي اسكو عندنا هنا باغ هنا ما عطانيش شكون صافي واش راح نعوضوها راح نعوضوها بون الوغ واش راح نديرو دوك نزيد نشرح لكم هذه باك دونك اون صافي هذه وين انا نكونجيدي هنا البريزون الحاضر صافي راح نجيبو اتر في البريزون ونديرو بارتيسيباسي تاع هذا ومن بعد هذا نقلبوه منا ولا عندنا الاخر نديروه منا دونك صافي دوك انا نوريكم كيفاش نخدمو. Donc, on revient pour expliquer exactement, bien pour donner plus minutieusement la solution. On a l'eau pompée au dérivé à des fins d'irrigation et gaspillée à 60%. Maintenant, je parle d'ailleurs. Alors, on a dit on, on gaspille à 60% l'eau pompée ou dérivée. Et la deuxième, chauffe-eau, l'agriculture consomme 70% de l'eau utilisée dans le monde. Elle a le complément d'objet direct, il est là, maintenant, où les 70% de l'eau utilisée dans le monde est consommée. Maintenant, ça, je dis l'accent. Elle a été mise à l'accent, il est un verbe, on gaspille. Elle a été mise à l'accent, elle a l'accent, est consommée. L'eau, c'est un nom féminin, maintenant, ça, je suis eux, parce que le bac, elle a donné la première année, le bac, kiff, puisqu'elle a un grand bac. Alors, maintenant, ça, je suis eux, parce qu'elle est une note, on dit par l'agriculture. Donc, alors, je vous le dis, نلاحظوا دوكا اون لونتون كرو كو لو ايتي اباندونت يعني كيما تعرفوا من بين المميزات تاع النص هذا ليكسبوزيتيف هذا بلي يكون الكاتب غائب كي يستعمل هذا عندنا اون هذه اون سي تان برونون انديفيني البرونون انديفيني هذا واش يعوض كل خطره واش يعوض انت راح تيماجيني واش يعوض باغ اكزومبل نقولوا اون انفونتي لو فاكسان شكون اللي اخترع الفاكسان ماشي حنا ماناش حنا اخترعوا السبيسياليست لو سافون العالم هنا اون لونتون كرو كو لو ايتي اباندونت كنا دائما نعتقدوا بلي ما كاين بزاف شكون يعني لي جون حنايا كامل يعني الاون هذا يعوض لي جون نلاحظوا دوكا البروبوزي ان تيتر بيسك هذا تيكست ليكسبوزيتيف تقولوا باغ اكزومبل par exemple on fait l'eau par exemple est-elle abondante est-ce qu'il y a des l'eau arrive tout notre fabrique dire le manque d'eau dire le manque d'eau dire par exemple le moyen d'avoir nous qui me dérange pas que l'eau mais d'autres choses également les mettre dire dire par exemple je vous fais les raisons du manque d'eau les causes. Donc, on va voir la question. L'écran proposée plutôt l'eau polluée est dangereuse pour l'homme. Elle réécrivait la phrase située, il faut gagner elle, à l'imparfait, au futur simple, au passé composé. Je vous fais la phrase d'un le verbe d'un et ça fait avec les hommes de pour premièrement l'imparfait. Nous devons été à t à la fin, futur simple. Maintenant, sera le passé composé a été. A été. Alors, un petit résumé, le projet de Tana, le projet de Tana, c'est le texte expositif, il y a une masse, il y a une masse, il y a une masse, il y a une alors كيما قلنا مميزات تاعو واش هو مادام حنا راح نمدو معلومات راح لوتور يكون غائب il sera absent il sera objectif يكون موضوع يكون غائب على مستوى باسكو هو ماهيش معلومات جابهم من راسو الناس كامل متفقين عليهم صافي هنا الغياب تاعو راح يكون بون ولا راح يكون بلا تورنيو امبيرسونيل كيما نقولوا il est important il est nécessaire هذا نقولوا هذا تورنيو امبيرسونيل كيما لو il تاعنا ما يعوضش شخص ما نقولوش il mange le pain هذا يعوض شخص بصح نقولوا il manque le pain خاصنا الخبز ما كانش ما يعوضش انسان دونك راح نلقاو باغ اكزومبل كيما هذا نقول لهم لي سيغل نقول لهم لي سيغل كون تكون باغ اكزومبل قصه تاع ما نستعملوش ما عندهمش اهميه هذو بصح كي كنا راح نمدو معلومات حنا يعني نستعملوا هذا لي راح نستعملوا الارقام لي زانديكاسيون شيفري كيما لي دات كيما التواريخ كيما الارقام هاو كيما البورسنتاج هاو راح يكون عندنا ان فوكابولير سبيسيفيك يعني كل تيرم عنده لو شون ليكسيكال تاعو يعني عنده الكلمات اللي خاصين به كيما رانا عندنا لو عندنا بلانيت لير عندنا سي شيغيس انونتاسيون يعني الشون ليكسيكال تاعها راح نلقاو اوسي لي نو بروبر هنا ما كانش يعني في الحقيقه هنايا بصح نقدروا نلقاو لي نو بروبر اسم تاع صابون يعني عالم اسم تاع بلاصه اسم تاع انسان صافي يبدا بالماجيسكول كيما لقاو كلمه ماجيسكول يعني نعرفوا بلي هذا النص راهو يعرضنا معلومات راح نلقاو لي بارونتيز يعني لي بارونتيز الكتب المقاطي راح نلقاو لي بروسيدي اكسبليكاتيف كيما لي نيميراسيون هذه كيما تعدل كيما لا ديفينيسيون التعريف كيما لا كومباريزون المقارنه كيما باغ اكزومبل سوتو لازم تتعلموا لي بروسيدي اكسبليكاتيف راهم اهم حاجه وراهم كاينين في البلاي ليست انا نتوصل لكم روحوا تشوفوهم باسكو راهم داخلين بزاف باسكو تلقى واحد على الاخر ما كان والو راح تلقى باغ اكزومبل لا كيسيون ماشي عندها فالور ريتوريك عندها فالور انفورماتيف يعني هي تطلب اجوبه تطلب معلومات راح نوصي تلقاو واش نلقاو كامل لو بريزون دو فيريتي جينيرال راح نلقاو لو بريزون هذا وراهو ايغار باغ بويسك هو بريزون يعني حاضر تاع دركا ويعطينا معلومات يعني هو بريزون تاع معلومات نسميوه بريزون دو فيريتي جينيرال هذا هو يعني في الاخص يعني هذا واش نقدر نقولوا يعني هذه الحاجه المهمه كامل اللي قلناها ان شاء الله كنتو فهمتونا سنه ونعرف.